جی منظور کرو فرزندو سب دا قرآن سٹاواں، دیواں میں قربانی رے اس نوں جس دا نکلیا نام۔ ذکر محمدی کے وچ الگ قسم کو لکھیو، شاعراں کی اپنی اپنی رائے بھی ہوئے۔ مثال ہے، اس نے اپنا طریقہ کو، اس نے اپنا طریقہ کی رائے ہوئے لکھی۔ حضرت نبی پاک کا دادا نے کہیو کہ آ جاؤ، سارا ہی بچہ میرے کولے اکٹھا آ جاؤ۔ میں ایک منت منی، ایک نوں میں قربانی دینی ہے اللہ کے اگے۔ اتنو بڑو کام تو سانبھیو، مکمل ہو گیو۔ دسو تم کیڑو کیڑو تیار ہے اللہ کے راہ وچ قربان ہون لئی؟ سارا پوتر نے کہہ دیو، ابو جی، جیڑا نوں مرضی ذبح کر لے، ہم سارا ہی تیرے اگے مننا۔ تو جس نوں چاہے نا، اس نوں ذبح کر لے، ہم نوکر تا نہیں، ہم اس گل وچ خوش ہاں، تو ہم نوں اللہ کے راہ جیڑا نوں مرضی ذبح کر لے۔ جس لے یہ گل سنی باپ نے، خوش ہو گیو، دیکھو میری اولاد کنی فرما بردار ہے۔ اس نے کہا، شاباش ہے بچو، میں ایک کام کروں گا، کرو ڈالوں گا، پہلے نکلے کس کو۔ پھر ویرے حاضر حاضر ادب آکھن لگے رے سارے۔ تاں پھر سٹیا سب دا کرا بابل شوکت پیارے۔ تین واری فرزنداں کارن اس دن کرا سٹایا۔ تین واری عبداللہ دا نام، نام مبارک آیا۔ ہن ایک ماں کا نو ہے، ایک کوئی عبداللہ ہے۔ ادے کرا لگو سٹن باپ تے عبداللہ ہی کو کرو نکلے۔ اللہ کی بابی مرضی دی، کرو تے اللہ کا حکم نال نکلے۔ اچھا، جد ایک ماں کو اکو ہی ہے، دوئی ماں کا نو ہے، نواں وچوں نکل جاتا نا، چلو بھائی، پچھے اٹھ بچے دا اس ماں نو، پھر بھی تھوڑا صبر ہوئے تو۔ مگر ایک ماں کو اکو ہی ہے، رب کی قدرت ہے کہ اسی کو کرو نکلے جڑو اکو ہی ہے۔ ترے باری سٹن نال۔ اس کو اگے بھی حاضر ہو گیا خدمت اندر باب نے سربراہ۔ پکڑ کٹاری رے عبد المطلب، ذبح تیاری رے کردا۔ چل پئی، چھوڑ دتا نو کا نو، پکڑ لیو عبداللہ۔ ترے واری کرو، اس دی زیادہ اتو ہی نہیں۔ تری واری کرو سٹیو تو عبداللہ ہی گوڈا نکلیو۔ عبداللہ پکڑیو سارا پوتاں وچوں، لے گیو الگ۔ ہن عبداللہ کی قربانی دین لئی چھری کٹاری تیز کر لئی۔ ہن عبداللہ کی قربانی قربان گاہ وچ ہونی جا کے، جت اج بھی حاجیاں کی قربانی قربان گاہ وچ لگے مکہ کے اندر۔ اے تو عبد المطلب اپنا لڑکا کی عبداللہ کی قربانی دین لئی اپنا لڑکا نو لے گیو۔ جسلے اس نو لے گیو تو پجیو جسلے گراں کا سارا ہی سیانا سیانا لوک آ گیا، جمع ہو گیا آگے۔ ارے عبدالمطلب، کی لگو کرن اس بچہ نو؟ بھائی میں منت تھی مننی اللہ کی ذات کے کہ اس کی میں قربانی دینی ہے، یو میں ذبح کرنو ہے، میں اپنی منت پوری کرنی ہے، میں رب کے اگے ایک منت تھی مننی۔ منت مننی جائز ہے، مگر اللہ کی ذات کے نام بات کرنی۔ جنے مثال ہے، یا اللہ میں اس چیز کو اگر یو کام بن جاوے، میں یا اس چیز کی منت منوں یا میں کر دوں گو۔ جکن انسان دو نفل پڑھے، میرو یو کام بن جائے گو، میں منت منوں اللہ، دو نفل پڑھوں گو، یا منت جائز۔ جا میں مدرسہ وے اتنا پیسہ دوں گو، میں منت کر لوں، یا میں منت جائز ہے۔ جا میں مسیت وے اتنا خرچ کروں گو، اگر میرو کام ہو جاوے، منت جائز ہے۔ میں اتنا دیرنا کی قربانی دوں گو، عقیقو کروں گو، صدقو کروں گو، خیرات کروں گو۔ ارے، ایڈا باور منے بابا لار شریف کے جاؤں گا، جو ات بانڈی پورے اتنا پیسہ چاڑوں گو، جا ارتور جا ات کشتواڑ والا پیراں کے۔ کہتے ہو؟ نہیں، او کی دے وے تو مسئلو سنا۔ گل سن۔ چپ، وہ چپ۔ چاڑنا تھوڑا ہوئے۔ بھائی، گل سن نا اگلا۔ نیاز ہے، نیاز، اجو بھی نیاز ہی رکھی۔ کس کی نیاز پر؟ نہیں، نہیں، جو بھی بیٹا کی خون کے لیے نیاز ہی رکھی نا۔ اب وہ جو اللہ محنت اللہ ہی کی ہے نا۔ راز نہیں تو کیا ہے، وہ اللہ کو تھوڑو کیڑا سارا لیے گئے تو۔ ارے پھر اس نے ہن کچھ بھی چلو سیانو آدمی ہے جو خدا کو تھوڑو۔ او ماسٹر، کچھ بھی پڑھ سکے، بچو یا سیانو، اس کی کیوں تم اس کے پیچھے پے گئے سارا؟ جی، جی، چلو، چلو۔ تم شروع رکھو جی۔ ایسے ہی فرزند پیارا سب فرزنداں نالوں، اے دوجا کوئی نہ ثانی اس دا صورت حسن جمالوں۔ مکھن رانی بہمشمالی چمکے نور سارا۔ اے مکے اندر سب لوکاں نو لگے بہت پیارا۔ یو سارا ہی مکہ کا لوکاں نو زیادہ پیارو لگے گو تو ایک ماں کو اکو ہی بچو، یو زیادہ پیارو، حسن دے بھی ودھ ہے، شکل دے بھی ودھ ہے، عقل دے بھی ودھ ہے، چال دے بھی ودھ ہے، لفظ دے بھی ودھ ہے، بولی دے بھی ودھ ہے، کھیڈن بھی اگے، ساراں دے افضل لگے تھو یو بچو، ساراں نو، ساراں نے اس کنا محبت ہو گئی تھی مکہ کا لوک نے۔ جس لے باپ نے بانہہ دے پکڑ کے قربان گاہ وچ نو لے چلیو، سارا ہی لوکاں نو دکھ ہوو، کیوں لے چلیو، کی لگو کرن؟ بھائی میں اس کی قربانی دینی ہے، میں اللہ کے اگے منت منی۔ سارا ہی لوک عبدالمطلب کے نال قربان گاہ وے پج گیا، ات بیس گیا۔ ذری بیس دے سہی، ہم نو سمجھا، کرے ارے کے لگو، ساری پنچایت بیس گئی، میٹنگ لگ گئی، کرے ارے کے لگو تو اس بچہ کی قربانی کنگا دیا رہے؟ جے تے دینی دینی، دوئی ماں کا نو ہے، ان کا وچوں کسے کی دیو۔ میرے بدن مبارک وچوں جنت دی خوشبو۔ جو دیکھے سو عشق پیارو، خالی رہے نہ کوئی۔ اس بچہ کی ایک صفت اور تھی، جیڑے بنے یو بچو جاوے، اس بنے خوشبو بھی آوے تھی جنت کی۔ اس بچہ کے نال ہوئی تھی دنیا کی بڑی محبت۔ عبداللہ نو سارا ہی چکے، سارا ہی اس کا دے بوسو تے پیار لے تھا، سارا ہی اس نو کھڑاتے کھڑاتے، وہ تھوڑو 4 سال کو ہو گیو تھو، 4 سال کی عمر کو تھو اس لے عبداللہ، 4 سال کو بچو ایک بڑو خوبصورت لگے، موٹا قسم کو بچو ہو، خوبصورت ہو، اس کا دے خوشبو بھی جنت کی آوے، وہ پیارو ہی تو سارا نے، سارا ہی نو دکھ لگو لگن، اس بچہ کی قربانی عبدالمطلب اگر نہ دے تو۔ ہن یا پہلاں بھی پڑھی ہے جی، اج لگو پڑھو۔ پڑھی بھی پہلاں بھی۔ اچھا، اور کتوں سمجھاؤں؟ ہمارے سامنے تو اجے پڑھی۔ نہیں، نہیں، میں بھی پڑھ دیو ایک بار بیان ہو، اس کے بعد۔ جاوے جت ول آوے، گلیاں سب سہاون۔ اے مرد زنانہ سب دیکھن والے، صدقے، صدقے ہو جاون۔ ارے نالے تیر انداز بہادر، دوسرے تیر چلاوے۔ وے بھاویں سب تھی رے چھوٹا رے، آہا، دونا نظری رے آوے۔ فاطمہ نام نبی دی رے دادی، عبداللہ دی رے مائی۔ وے بیٹے دی قربانی والی خبر جدوں اس پائی۔ ہن لگو مانو پتو جیہڑی عبداللہ کی ماں تھی، حضرت محمد مصطفیٰ کی دادی تھی، اس نو پتو چلیو۔ اس نو پتو چلیو۔ ایک منٹ۔ فاطمہ نام نبی دی دادی۔ اس نو پتو چلیو، نبی پاک کی دادی نو، اس نو پتو چلیو، عبداللہ کی ماں نو پتو چلیو، ای دوئی کا نو ہے، کوئی نہیں کھڑیا۔ میرو ایک عبداللہ کی تیاری کر گیو تے اسی نو لے چلو۔ اکو ہی تھو میرو۔ رے نال محبت عبداللہ نو اپنے پاس بلایا۔ اے منہ سر بال دھو کے سوہنا عجب لباس لگایا۔ جکن اسماعیل کی ماں نے کیو تھو اسماعیل تیار، جس لے باپ نے کھلا لفظاں میں کہہ دیو تھو، اسماعیل کی ماں نو بھی اپنی بیوی نو، ہاجرہ نو، میں تیرا بیٹا نو اسماعیل نو اللہ کے راہ قربان کرن لئی لے چلیو تو راضی ہو کے رخصت کر لے اس نو اپنا بچہ نو۔ مت کہیے بعد میں کہ پیغمبر نے میرے نال دھکو کیو، میرو بچہ کی قربانی دینی تھی، مینوں سنائی نہیں۔ اسماعیل کی ماں نے بھی بڑو اچھو کر کے نہایو اور نہا کے کپڑا پہنایا، اس کا سر کے تیل پایو، جن کنگا نال اس کا سر بایو، پھر سرمو پایو، اچھی طریقہ کے نال بچہ نو اللہ کے سپرد کر کے باپ کے حوالے کر دیتو۔ اسماعیل کی ماں نے بھی، ایک نہیں، عبداللہ کی ماں نے بھی عبداللہ کر دیتو عبدالمطلب کے حوالے۔ جگرا تھا انہوں عورتاں کا۔ اللہ کا راہ پہ قربان ہونو بچوں۔ خوشی تھی انہوں۔ اللہ پر یقین تھا۔ وے سر چمے پیشمانی، چمے گل دے نال لگاوے۔ ارے مڑ مڑ دیکھے ہو قربانی، صدقے صدقے جاوے۔ جاتے ٹائم ماں منہ دے پشمانی متھا دے پیار لین لگی۔ مڑ مڑ کے دیکھے ماں بچہ نو، بچو ہن جدا ہون لگو۔ ہن بچہ نو باپ پکڑ کے اتوں بانہہ دے انگا لے چلیو۔ ماں اللہ کے اگے دعا کرن لگی، ربا ٹھیک ہے، اگر تینوں میرو بچو پسند آیو نا قربانی لئی، ادا میں بڑی خوش ہاں تیری رضا گیو۔ کر کے لاڈ پیار تمامی بابل نو پڑکایا۔ اسماعیل نبی دی مائی جویں فرزند پھڑایا۔ اے مگروں کھلی دعائیاں دیوے پر پر تیر اچھالے۔ وے جا رے بیٹا جس تو مینوں ہووے اس حوالے۔ وے ملساں ماما۔ صاف بن لے، صاف بن لے سر۔ یہ لس کے متھا نو لگے۔ کیوں نہیں پھر انہاں دے رے بچڑے امن سلامت آ۔ اب مدرسہ بھی نہیں چھوڑ سکتا۔ اب کسے دوئی جگہ شنگے پڑھن واسطے نہیں چھوڑ سکتا، پتہ نہیں کی ہو جانا۔ ہائے ہائے۔ یہ بھی تو ماں جی شکری واسطے۔ ہائے ہائے ہائے۔ جنت نو ملیو، قیامت نو ملیو ہون والا۔ ہاں۔ بے پتراں وے نالوں ودھ جنہاں نو تے رب دا رے پیار سچاواں۔ کیوں یو رب دا رے فضل نہ پاواں، کرنا ماواں ماواں۔ سونپ خدا نوں ٹریا، بیٹا عذر نہ کیتا رے کوئی۔ بس۔ کوئی کے آہدے کعبے دے دروازے اگے ذبح تیاری ہوئی۔ ٹنگا کر۔ ہن جس ویلے باپ نے اک چھری پکڑ لئی ہتھ وچ، اک بیٹو پکڑ لیو ہتھ وچ، عبداللہ نو لے کے قربانی دین لگو، قربان گاہ میں پہنچ گیو، مکہ کا سارا ہی لوگ دوڑ گیا، سارا نو دکھ لگ گیو، اس کی قربانی نہیں دی ہے۔ دواں کا بچوں کسی کی دے لے، دوئی ماں کا نو ہے، اس کو اکو ہی ہے، اس کی کیوں لگو دین؟ یو پیارو ہی بڑو ہے، اچھو ہی ہے، شیل بڑو ہے، خوبصورت ہے، اور اس کے نال ماری محبت ہو گئی، پورا گراں کی، پوری دنیا کی۔ اس کا جو خوشبو بھی آوے جنت کی، ایسا بچہ نو ضائع نہیں کر۔ روپیہ گل مکے اندر سنیا جدوں اے لوک آئے۔ اس میں کھیرو باگو، کرسی رکھ، کرسی۔ باگو، کرسی رکھ دو۔ منجو پان نو غریب کو۔ تھاپی لائی، مارو، اے ویسے مارو۔ مطلب اگے عرضاں کرن زبانی، ایسا سوہنا چن نورانی، ٹوپی ڈوا کے باگو چھوڑ دیا۔ قربانی۔ کل قریش اکٹھے ہو کے ہاڑاں کھنے، عبداللہ دے ذبح کرن دی منع تمام کرن دے۔ اوئے مالک والا جو عبداللہ دا مامے سارے نال محبت دوڑے آئے، جتنے خوش۔ بھائی لال گیا وہ ڈیرا نو ہے نی۔ پکڑ لیو نے عبداللہ نو کر کے شور کنگارا۔ اسی نہ ہرگز کسن دیندے، اے فرزند پیارا۔ اور بتیرے بیٹے تیرے سردار یگانا، دی قربانی ہور کسے دی، جے دینا نذرانہ۔ عبدالمطلب آکھے اس دا جو پیار تساں نو، اس دے نال ہور کتنے حصے ودھ پیار اساں نو۔ مانو بس کر تو۔ ہن سیانہ سیانہ لوکاں نے آ کے منع کر دیو، عبدالمطلب اس کی نہیں قربانی دیے بچہ کی، دواں وچوں کسی کی بھی دیوڑ۔ ہم نے اس کی قربانی نہیں دین دینی، پنے جنگ ہو جائے گو، پنے لڑائی کرنی پے جائے گی۔ اس لے باپ نے بھی کہیو، یو چھڑو تمی نو نہیں پیارو لگتو، یو میرو پوت ہے، میرو لخت جگر ہے، مینو بھی بڑو پیارو لگے۔ اب وہ میں مجبور ہاں، اللہ کے کہ میں منت منی تھی، میں نذرانو منیو تھو، میں وہ قربانی دینی۔ کھرو ڈالیو سارا پوتاں کو دے نکلیو اس سے۔ میرے جتنا شفقت اس دا دوجا ہور نہ کوئی۔ سب لوکاں دی مینو اس دی بہت محبت ہوئی۔ اس نے پکڑ تو مارے فوٹو لے اس کے تو۔ اے سب فرزند پیارے میرے حاضر دلوں بجانو۔ کچھ انکار کسے نو نائی، نظر خدا رحمانو۔ ارے سب نے کہیا ساڈی طرفوں نذر کرو اور پوری۔ میرے وچ جناب الہی، اس دی منظوری۔ کتنی باری پھال سٹا کے تے نام اساں کھڑایا۔ ہر باری عبداللہ کارن حکم جناب آیا۔ ہن جیڑا نو صحیح سمجھ نا کتاب کی آئے رہے، انہوں پتو چلے رہا لگو، بھلا ہن یو بچو قربانی ہوئے گی، اس کی قربانی لگے گی یا نہیں گی لگے۔ تے جیڑا نو سمجھ ہی نہیں آئے تے ان کا پاگی آ رہا بڑو اچھو لگو۔ ہن میں باری، ہن میں اسے حکم مطابق پورا عمل کریساں۔ ڈر کٹاری عبداللہ پر نظر خدا دی دیساں۔ ایہہ گل سن کر شمشم رومی حاضر مجلس ساری۔ دین دعائیاں خوش بیگانے چیک اٹھی اس بارے۔ بس ایسی گل ہوتی رہی ہے جے۔ انا چر مکہ کی جاگت کڑی بھی آ گیا، انہیں بھی آ گیا، کئی کوئی چیخ پکار کر دی تو اس بچہ کی قربانی نہیں دیے۔ باپ کہہ رہے، تاں پاگل ہو گیا، میں قرعہ ڈالیا دے اسی کو نہ نکلے۔ درد پیاروں ایک دوجے نو ہر کوئی ہاڑے پاوے۔ کر تجویز دسو کوئی حیلہ دیسو نہ۔ جا اندر لے لے۔ ایک دوا نو کہن لگا سیانا، ارے کوئی ایسی گل دسو، کوئی ایسو فیصلو کراؤ کوئی، تاکہ یو اس کا کلا دی چھڑانو پئی بچو، کسی بھی حساب نہ چھڑ کے ایسو کام لگا کرن۔ ان کے وے جڑا جڑا سیانا لوگ تھا نا، اس لے کمیٹی پینچی والا، ان نے کہو، ارے عبدالمطلب، ایک گل سنا، ایک کام کر، اس بچہ کے بدلے اونٹ قربانی کر۔ یاد آ گیا۔ تے اونٹاں کو قرعو ڈالاں، تے جتنا اونٹ اللہ نو منظور ہوگا اس کے بدلے، انہاں کی دیاں قربانی، تاکہ وہ بچو بچ آوے۔ مہاری کوشش ہے ساراں کی بچو بچانا ہی بچانا۔ باپ نے گل مان لئی، ٹھیک ہے، پھر قرعہ اندازی کر دیو، کتنا اونٹ اللہ نو منظور ہوگا۔ ٹھیک ہے، اگر قرعہ اندازی میں اونٹ قبول کر لیا میرو رب، آدھا ٹھیک ہے، اگر بچو بچ آوے دا۔ باپ نے بھی یہ گل مان لئی، ہن اونٹاں کی قربانی کا قرعہ ڈالن لگا۔ تے لوکاں کہیا ہے ایک عورت فالاں دسن والی۔ چلو شتابی اس دے اگے ہو مارے ونج سوالے۔ شاید کوئی اسانوں ایسی وہ تجویز بتاوے، اوئے جس دی محبوب پیارا خیری رب بچاوے۔ اوئے تاں پھر عبدالمطلب تائیں تے لے کر لوگ تمامی، اس عورت دی خدمت اندر ہوئے ونج سلامی۔ بعد سلام اس دے اگے حال تمام سنایا۔ دسو اس دا حیلہ کوئی، تاں عورت فرمایا۔ ارے کیا دستور تو ساڈے اندر جے کوئی خون چھڑاوے، ایک بندے دے خونوں کتنا بدلہ بھریا آوے۔ ایک عورت تھی جڑی وا بھی تجویز دسے ہوتی خواباں کی، اس کے کولے اٹھ کے سارا کٹھا ہو گئے، اس کا کولا دے ایک صلاح پچھی، وہ بڑی عالمہ عورت تھی، اس کا کولا دے جا کے پچھن لگا، تو کوئی حکمت دساں اس بچہ نو بچن کی۔ اس عورت نے کہو، تھاری شریعت کے اندر جڑو قانون ہے، اگر ایک آدمی نے کسی آدمی نو قتل کر دیتو، اگر اس کے بدلے اگر اس آدمی نو سزا دینی ہے، یا اس کے بدلے اس نو جرمانو پانو ہے، تو کتنو پا سکے تم؟ یا فیصلو کا دی عورت نے دسیو۔ لوکاں کہیا ایک بندے دے دو اونٹ دل جاون، ایک کجھ بدلہ رے دیون جیڑے خون معاف کراون۔ اگاں دے لوکاں نے کہا بھئی اس ویلا کی شریعت کے اندر یو قانون ہے، اگر کسی نے کسی کو دھوکھا نا قتل کر لیو، ادا اگر اس کا کول دے بدلو لینو ہے دا، اگر اس کا کول دے جرمانو لینو ہے دا، کنو لیے؟ ادا لوکاں نے کہیو 10 اونٹ لیاں اس کا کول۔ عورت نے کہیو پھر 10 اونٹ دیو، اس بچہ کے بدلے قرعہ ڈالو، 10 اونٹ دیو، اگر 10اں کو قرعو نکل گیو تاں اس نو بچا لیو بچہ نو، 10اں نو دیڑو قربانی، اور اگر 10اں دے ودھ ہو گو، ادا پھر اگے قرعہ ڈالتا جائیو، جد توڑی جسلے رب نو منظور ہوئے گی، جنہاں اونٹاں کو ناں نکلیو قرعہ کے اندر، انہاں تمنے اس بچہ کے بدلے دینا پینا اونٹ۔ عورت کہیا، جس لڑکے نو چاہو تسی بچانا، 10 اونٹاں پر اس دے بدلے قرعہ منجھ ڈالاں۔ جے کر نام اونٹاں دے نکلے قرعہ ول نشانی، بچ گیا او لڑکا خیری، اونٹ کرو قربانی۔ نہیں 10 اونٹ ہور 20اں دے قرعہ پھر سٹنا، جد تک مطلب حل نہ ہووے، ایویں ودھدے رہنا۔ آئی سمجھ؟ عورت نے کے کہیو، 10اں اونٹاں کو سٹو قرعو، اگر 10اں میں منظور ہو گئی گل تاں ٹھیک ہے، نہیں تاں 20اں کو سٹیو۔ تے جد توڑی کن بدھاتا رہیو، جد توڑی منظور نہیں ہوئے گل، جس ویلے تھارو مسئلو حل ہوئے گو، کتنا اونٹاں کو قرعو ڈالیا تے کتنا کو قبول کرے رب، وہ اللہ ہی کی مرضی ہے۔ تے جد اس عورت او کر تائیں دے تدبیر سگالی، سن کر لوک ہووے سب راضی، او تدبیر نکالی۔ بعض آکھن آتک بی بی عقل مطلب جائی، جس نے اپنا پاندے تائیں یہ تجویز بتائی۔ اوئے آمن نام بتاون واضح سی کوئی مرد سیانا، دسیا جس نے شترا اوپر، اے سب قرعہ سٹانا۔ لکھن والا نے کہیو کہ کوئی کہ وہ عورت تھی، کوئی کہ عورت نہیں تھی، وہ مرد تھو جس نے یا صلاح دسی۔ تے چلو جس نے بھی دسی ہوگی، مگر اسی کے اوپر عمل لگو ہن۔ سب لوکاں نے دسیا اے صلاح، شتر منگاؤ قرعہ سٹو، اے گل موڑو نائی۔ اوئے جنگل دے وچ اونٹ تساڈے پھرن بتھیرے چردے، منگن پون نہ مول کسے دی، چھوڑ جو اپنے کردے۔ لوکاں نے کہیو، یا گل ہی صحیح ہے، عبد المطلب کا کوئی تھوڑا اونٹ تھوڑا ہے، اگر اس کا مک جاوے گا تو ہم بھی دیاں گا، اس کے وچ کوئی گل نہیں۔ اونٹاں کی گل ہی بڑی صحیح آئی۔ چلو اونٹاں کا 10 دی شروع کرو، قرعو ڈالنو، 10اں اونٹاں کو قرعو لے کے سٹیو، عبداللہ ہی کو ناں نکلیو۔ نہیں نکلیا 10 اونٹاں کو ناں۔ پھر 20 اونٹ لے کے سٹیا، عبداللہ ہی کو ناں نکلیو۔ 30 اونٹ لے کے سٹیا، عبداللہ ہی کو ناں نکلیو۔ 50 اونٹ لے کے سٹیا، عبداللہ ہی کو ناں نکلیو۔ 100 اونٹ لے کے سٹیو، عبداللہ ہی کو ناں نکلیو۔ 200 اونٹ لے کے سٹیو، عبداللہ ہی کو ناں نکلیو۔ 500 اونٹ لے کے سٹیو دا اونٹاں کو قرعو نکل گیو۔ سبحان اللہ۔ کنا ہوا بدلے قبول؟ 500۔ ہن اتوں پتہ چلنا ہے کہ باقی کا لوکاں کے بدلے 10 ہی لگے دا۔ کنا لگے دا؟ 10۔ اس بچہ وے تے ان کے وے فرق کنو اللہ کے سامنے؟ سبحان اللہ۔ 10 وے تے 500۔ اتنو افضل ہے وہ بچو ساری دنیا نال۔ 490۔ اس کا شکم دے اگے۔ اوئے جنگل تے کیا پردہ جی، کچھ انہاں تے ہو جاون قربانی۔ بیچ جاوے سونا بیٹا، مانے جوانی۔ آخر عبدالمطلب کیا مرضی جویں تساڈی، فرق نہ آوے نظر میری وچ، ایہو مراد اساڈی۔ کردا ادا نذرانہ میرا جویں کسے دی دینا۔ جے کر شکر قبول اللہ، پھر کیا ہور لوڑیندا۔ شتر منگائے 10 شتراں پر اوپر کھرا سٹایا۔ اے پر او منظور نہ ہووے، راوی ذکر لیا۔ اس دے پچھے 20 شتراں پر ڈالیا کھرا دوبارہ۔ اے پھر بھی حضرت عبداللہ دا نکلیا نام پیارا۔ 30 شتراں پر کھرا ڈالیا پھر تریجی واری۔ اے پر پھر بھی ایویں ہویا امر کولوں رب باری۔ ہر باری دا شتر بدھاون، کھرا پھر سٹاون۔ نکلے نام عبداللہ دا، شتر سبھی بچ جاون۔ ہر باری وچ باپ پیارا کردا سوا تیاری۔ خلقت آکھے پھر بھی حیلہ کر دکھاؤ اک باری۔ جس ویلے 10 10 اونٹ بدھان لگی آ پبلک، 10 10 اونٹاں کے زیادہ زیادہ کھرو ڈالن لگی۔ جس ویلے عبداللہ کو نام نکلے، اس ویلے باپ اٹھ کھلو ذبح کرن لئی۔ پھر لوک جڑا سیانا کہ بیس اک منٹ یارا، اجے کھرا ہور ڈالن دے۔ تاں جو ایویں 100 شتراں تک جس دن نوبت آئی، نکلیا نام شتراں والا، رب منظوری پائی۔ ہن اکرم احمدی وچ اس کتاب وچ انو فرق ہے، او تو 500 ہے، اے تو 100 ہی ہے۔ چلو، جنہاں کی ہوگا، وہ تے گیا نا قبول۔ تیرا میرے والے منگا۔ میں نو باری عبداللہ اوپر کھرا برابر آیا۔ 10ویں واری فضل کرم دی اس نو رب بچایا۔ اس نے دی گئے کلاس۔ 100 شتر ہویا منظوری جا کر 10واں واری۔ اے بہت بلند آواز خوشی دی، کیتا مجلس بھاری۔ ہن جس لے اونٹاں کو کھرو نکل گیو، عبداللہ کو ناں کٹو گیو، ہن کھرو آ گیو اونٹاں کو، ہن سارا ہی خوش ہو گیا، سارا نے خوشی نال دعا کی اللہ کی ذات کے، شکر اس ذات کو بچو تے بچیو۔ بچو تے بچیو نہیں تاں بھی اس گل کو بڑو شکر ادا کیو۔ ساری مکہ کی پبلک نے، اس ویلے ایک ہی مذہب کی پبلک تھی ساری، سارا ہی قریش ایک مذہب ہے دا، سارا ہی بڑا اچھا تھا، سارا ہی نو اس گل کو بڑو، جنے مثال ہے خوشی محسوس ہوئی۔ نہیں، اور 500 پر 110 ہوا مجھے۔ نہیں، یہ 100 ہوا اس کتاب میں، 100 لکھو، دوئی کو پانچ، اس کے تو 100 ہوا۔ ہو گئی رہائی۔ کون آیا راجو؟ 500 دوئی بیچے۔ زبانی ہے ساری کتابیں لکھن والا کو انداز اپنا ہے۔ نہیں، اور تھاری 35 وچ بھی اپنا اپنا رائے آوے نا سارا کو۔ واپس سناواں۔ واپس سناواں، واپس سناواں۔ انہیں دیکھتا رہو تو کیا لکھیو۔ اے جنیا، اے جنیا۔ اگلی لائن بیٹھے ہو۔ بہچ مصعب تفسیر مفسر 500 شتر لے آیا۔ ہے پر ہور کتاباں والیاں اک سو فرمایا۔ ہن تو جیہڑا پر مرضی کے اس کر دے، گل ہوئی تو یہ لکھی۔ 500 پر انہیں پورو بھی 500 پر آیو۔ انہیں 500 پر آیو، پورو پھر لگو 100 ہی ہے نا۔ میرو کہن کو یو مطلب۔ نہیں، نہیں، نہیں۔ اس کتاب میں 100 پر آیو۔ کسے تیرا جیسا ایک شاعر نے لکھیو کہ 100، ایک نے لکھیو 500۔ جنے بھی کہ ایک نے کہیو کہ 20 20 بدھاتا رہیا، ایک نے کہیو کہ 10 10 بدھاتا رہیا۔ لکھ، 3 لکھ، 5 لکھ۔ بے کرن روایت جد شتراں پر پالو نکلیا نام۔ حضرت عبدالمطلب گیا حرم کو عبدالمطلب نے کہیو پھر گھوڑا سٹوں بھلا۔ صحیح ہے نا؟ دوجی وار ڈالیا پھر شتراں پر آیا۔ اے پر عبدالمطلب پھر بھی نہ منظوری پایا۔ آکھے اجے نہ پوری ہوئی دلوں تسلی میری۔ شک مت کچھ فرق کھرے وچ ہووے، ہیر ڈالو اک واری۔ کتنی بار تسلی کارن مڑ مڑ۔ کسے نے کوئی را کوئی ویڈیو بناوے، ہتھ اٹھ گیا۔ کسے نے کوئی را ویڈیو بناوے کوئی۔ اٹھ گیا۔ حکم سواداں آیا۔ کرنا اوپر کے رکھنا جی، لیکن نہیں بند کرنی، اتنے تو آنا اوپر۔ حضرت عبدالمطلب عبداللہ در جائے۔ لے لیو۔ اے شتراں دی قربانی اوپر پڑھ شریف۔ تکبیر۔ شریف۔ فوجی شریف۔ کئی باری اس نے، اور؟ عبدالمطلب نے۔ او ایڈا ٹھہرو بڑو شیطان ہو، جے تم کہ ماری کے کرو۔ تے عبداللہ نے، عبداللہ بچ گیو۔ کالو نو ٹھوالو۔ باپ نے کئی باری تو کھرو ڈلایو کہ کدے غلطی نہیں نہ کھرا وچ ہو یار تھی، کھرا وچ فرق نہیں نہ۔ جا ای جڑا میرے کولے سیانا پے کے بیٹھا، ان کی نہیں نہ کوئی بچ چال۔ کئی باری ستایو، مگر اونٹاں کو نہ نکلیو۔ سمجھ گیو باپ بھی، چلو ٹھیک ہے، اللہ نو قبول ہو گئی، سنگیاں بچو بچ گیو تو اچھی گل ہے۔ اونٹ اللہ کی ذات نے قبول جے کر لیا، ان اونٹاں کے اوپر چھری پھیر دتی، اونٹاں کی قربانی شروع ہو گئی۔ عبداللہ بچ گیو۔ یو عبداللہ ہے کون ہے؟ یو حضرت محمد مصطفیٰ کو باپ ہے۔ بے شک۔ ہاں، تے اللہ نے یو بچانو ہی دے تھو نا۔ اگر اس نو اللہ نے بچاتو آ، تا حضرت محمد مصطفیٰ کس کا پیٹ دے ہوتو آ؟ سبحان اللہ۔ 100 شتر قربانی عبداللہ دے پارو۔ اجے قریش کہنے سانو مفت ڈے سرکارو۔ صحابہ لوکاں نو اس دن خوشیاں لوٹ سوائیاں۔ بچ گیا عبداللہ خیری، رحمت چڑھیاں لائیاں۔ اس ماں نے بھی دتو تو اسماعیل بڑی خوشی کے نال باپ کے حوالے کر دتو، جا کر کے ذبح قربانی اللہ کے راہ دے اوڑ، میں خوش ہاں۔ اس کی ماں، اسماعیل کی ماں نے کہیو۔ اللہ کی ذات نے مڑ کے جیتو بھجایو اسماعیل ماں کے کولے۔ اس کے نبی پاک کی دادی نے بھی، عبداللہ کی ماں نے بھی، عبدالمطلب کی بیوی نے بھی یو دتو اللہ کا راہ وے قربانی لئی، بڑی خوشی کے نال خوبصورت بنا کے، معراج کی شکل میں بنا کے دتو، مگر اللہ کی ذات نے اس نو بھی بچا کے ماں کولے مڑ بھجایو۔ یو مہارا نبی کو شجر و نسب ہے نی، یو یہی قربانیاں آلو ہے۔ یو حضرت اسماعیل علیہ السلام دے اوروں کو ان کے وچ قربانی، کیونکہ ایک دن حضرت نبی صلی اللہ علیہ وسلم، میں حدیث پڑھی بخاری شریف۔ اگر بھی اس کی امت وچ وہ چیز میں حدیث پڑھی بخاری شریف وچ، ایک دن اللہ کے صلی اللہ علیہ وسلم نے فرمایو کہ میں دو ذبیحوں کا پوت ہوں، دو ذبیحوں کو پوت ہاں میں، میرا دو باپ ذبح ہون لگا تھا۔ ایک خود میرو باپ، ایک میرا باپ جد وچ پچھے اسماعیل۔ میں دو ذبیحوں کا پوت ہوں۔ اوہ سوہنا محبوب دلاں دا، باپ نبی سرور دا۔ وے نور محمد او جس دے اوپر، سب نوں عاشق کردا۔ تے حسین نور نبی دی خاطر رب اے کرم کمایا۔ بچ قربانی سوا ہوون دی امن ایمان بچایا۔ اگے اسماعیل پیارے او فضیلت پائی۔ جنت وچوں دنبا رب نے بھیجیا اس دی چائی۔ وے ذبح کرا کے دنبا رب نے اسماعیل بچایا۔ ہن اس گھر سو پورا رب قربان کرایا۔ کہن مفسر وضاحت اندر جو فرمان روانا۔ وچ یتیمی بخشیا تینوں یا محبوب ٹھکانا۔ سورۃ والضحیٰ، 33واں سوارہ کے اندر اللہ کی ذات کہہ فرشتہ نو، یو تمنو یتیم ہے نا جڑو لبھیا رہ لگو، یو اکلو نہیں ہے، میں رب اس کے نال ہاں۔ سبحان اللہ۔ کتنا راز عجائب مخفی اس آیت وچ آئے۔ رنگو رنگ حبیب اپنے نو رب احسان جتائے۔ اے بھی احسان نبی نو خالق یاد کرایا۔ دو قربانیاں وچوں مینوں امن سلامت آندا۔ اول اسماعیل نبی پر جد انوت آئی۔ خاطر نور تیرے دی اس نو بخشی اساں رہائی۔ اللہ کی ذات نے کہیو اپنا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو، اگے جس دن تیرو دادو 21واں پیڑھی کے وچ پچھے اسماعیل ذبح ہون لگو تھو، اس ویلے اس کے اندر تیری نبوت کو اثر تھو، ادے تیرو نور تھو۔ اس گل لئی میں تیرو دادو اسماعیل بھی چھری کا ہٹھوں بچایو تھو۔ اللہ نے کہیو ایک دن حضرت محمد مصطفیٰ نو، پھر ایک دن تیرو باپ، نہ تے ہاں تیرا باپ کی بھی قربانی تیرو دادو دین لگو تھو۔ ادے اونٹاں کے بدلے تیرو باپ بھی مینجو بچایو، میں او اللہ۔ سبحان اللہ۔ دوجی باری باپ تیرے نو کرن لگے قربانی۔ پھر بھی اساں بچایو خیری، فضل ہویا رحمانی۔ دوہاں اندر نور تیرا سی یا محبوب سارے۔ فضل اساں بچائے دوویں تیرے باپ پیارے۔ اے سب تیری خاطر آئے عالم دے سردارا۔ اے کیوں ہوون قربان جنہاں وچ تیرا نور میں پایا۔ وچ حدیثاں سرور عالم خبر او فرمائے۔ وے دوواں جہاناں دے کہ اے رسول خدا اے۔ دو زبیوں دا میں ہاں بیٹا، یہ کرنا چاہیے۔ ایک جو اسماعیل پیغمبر جد نبی سرور دا، دوجا باپ اپنا عبداللہ سید خیر بشر دا۔ ارے دوہاں اوپر سوا ہون دا وقت برابر آیا۔ دوویں رب بچائے فضلوں نام زبیر گیا۔ دو سطر رہ گئی اس بیان کی۔ جس دی پشت مبارک اندر ریش حبیب سنہرا، اے سارے عالم نالوں اس نوں رکھیا رب پیارا۔ کرے نصیب خداوند جس نوں جلوہ نور محمدی، لکھے شرح جمال اسے دی، کیا توفیق قلم دی۔ یو تو یو بیان اس کتاب کو، جیہڑا لے تم نے کہیو بھلا پڑھ کے سنا دے سہی، بھلا تو اس کو بھی سمجھا۔ پرکھے وہ بھی اس پیغمبر۔ آزمائش۔ آزمائش تھی نا۔ وہ وسیلے کس کے بچو اونٹاں کے۔ ہم زیارتاں پر جاواں تو ماٹھے ناراض کیوں ہوئے؟ ہم بھی ان کے وسیلے اپنو آپ نو بشکان جاواں۔ تم ناراض کیوں ہوئے؟ یو فیصلو کراں پہلاں، کوئی تھوڑی تھوڑی نیاز رکھو سینٹر۔ نیاز نہیں، دیکھو، میں مسئلو سوچو۔ گل مسئلو ہے تیرو ٹھیک مسئلو۔ اونٹاں وسیلے وہ، لیکن اونٹاں کو کرو کے تالیو۔ پھر اللہ نے ایک نہیں، 10 نہیں، 20 نہیں، 100 سر منظور کیو رب نے۔ پھر رب نے منظور کیو تو اس کی حکم تو اس کی قدرت تھی کہ وہ نور نبی کو بابا آدم تے پہلے بنے تو اتوں آتے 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 دنیا پر لیانا تو وہ اللہ کی حکم تھی۔ یہ تو ہم جاؤں گا، یہ تمہارے کو انی بشارت تھا۔ زیارت پر جانا بابو الگ گل ہے، یا وسیلو منگنا الگ گل ہے، تیرا بس دے باہر گل ہے، تیرا ایسا جکرا نہ آ ہی نہیں سکتی سمجھ، ابھی تو رہن دے۔ سنت کے طفیل ہم نبھا۔ یہ جو ولی لیٹے ہوئے ہے، اس کی قبر پر کروڑوں رحمت، اس کے ذریعے کر کے میرو فلانا کام بھی بنے تے میں منوں تے اللہ تعالیٰ کی رحمت جوش میں آوے کہ میرا بخشیا بخشایا پیر تو پیغمبر بھی اس قبر تے ولی واسطے تو منگے، میں تیرا گناہ معاف کر دیا۔ وہ تم جس ویلے جان دے، جے تو گیو تینوں سمجھ ہے، میں تیرا پیچھے کو مینوں کوئی سمجھ نہیں، میں تیرا بدھ کے کم کرنا، ہم کریں ایک دوے بدھ کے روٹی بنانی، کم کرنا، میں تھوڑا سجدے پہ جانا۔ میں کہنا، اے پیر دے میرو، میری میں اصلی میرو منڈو نہیں۔ وہ تو اللہ کے شرک ہو، وہ تو ہم غلط ہو۔ وہ تمہارا کرن کو، ہمارا سمجھن کو، ادھر ہمارا دماغ ہے، نہیں، نہیں، وہ ہے بے وقوف وہ کم۔ ہن بے وقوف بڑا ہے، بے وقوف بڑا جاوے تے سمجھدار تھوڑا جاوے اتھے۔ اچھا، تھوڑی سی میری، نہیں، میری بحث نہیں۔ ایک منٹ، ایک منٹ، میری مسائل تھوڑی ہے۔ کئیاں زیارتاں میں دیکھو، جو بوٹو ہو گئے، اس کے دھاگا بن، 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 بن کے کوئی حد نہیں ہوتا۔ عالماں نے اس کو نچوڑ کر لیا ہوگی، اگر اس کو قتل نہیں منع کر دے، جان دی نہیں جائے، تو پھر ٹھیک رہے، تاکہ سمجھدار بھی تے بادشاہ، دعا ہی بادشاہ ہوگی، اگر دعا کرے گا، نماز پڑھ کے، تہجد پڑھ کے، نفل پڑھ کے، اللہ تعالیٰ ان کی گھروں بھی سنے گا۔ اللہ تعالیٰ آدمی سلام ہے مینوں، میں تیری سنوں، یہ اتوں ہی کوئی انہوں اس گل دی کہ بھئی، ہم اس کے